السلام عليكم البنات، لاباس كي دايرين؟ لاباس عليكم؟ مرحبا بكم معايا فيديو جديد في القناه ديالي لاله فردوس. اليوم جيت باش ندير معاكم المشوك. هي واحد الحلوى جزائريه 100%. تبعوا معايا ان شاء الله. مقادير بسيطه وحلوى كتجي صراحه لذيذه. تابعوا معايا المقادير ان شاء الله. تنتمنى الفيديو يعجبكم. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez tous bien. Aujourd'hui, je viens faire avec vous des petits gâteaux d'origine algérienne. Le mchouk. C'est une recette très simple, très facile à faire et c'est des gâteaux super bons. J'espère que cette vidéo vous plaira. N'oubliez pas de liker, de partager. Nous allons commencer. لهذا المشوك غادي نحتاجو ليه 500 غرام ديال الزبده، 500 غرام دو بور، 4 جون دوف، 4 صفر ديال البيضات. غادي نحتاجو ليه 7 غرام ديال الخميره الكيماويه، 7 غرام de levure chimique، une cuillère à soupe de zeste de citron، معلقه كبيره ديال الحامض محكوك وجوج فانيلات، 2 sucre vanillé، un verre de poudre d'amande، كاس ديال اللوز مطحون، و3 المعالق ديال السكر كلاصي، 3 cuillères à soupe de sucre glace et 700 g de farine و 700 غرام ديال الفرينه. وهنايا الصفر، داك الصفر اللي خليناه على جانب، درنا البيض للتزيين، البياض ديال البيض. وهنايا عندنا لي فروي كونفي روج، وهنايا لي زاموند افيلي. Donc pour la déco, le blanc d'œuf, les amandes effilées et les fruits confits. Nous allons commencer par le beurre avec le jaune d'œuf. غادي نخدمو هاد الزبده وهاد الصفر ديال البيض. من بعدهم غادي نزيد عليهم هذاك السكر كلاصي. Je vais rajouter le sucre glace, le sucre vanille، سكر فانيلا، وهذوك القشور ديال الحامض، les zestes de citron، et bien mélanger. غادي نخلط هذاك المكونات كاملين مع بعضهم. صافي فاش كيتخلطوا كنزيد عليهم هاد اللوز هذا مطحون. Je vais rajouter mon verre d'amande moulue à mon mélange. Je vais bien mélanger. Une fois bien mélangé, je vais commencer par mettre petit à petit la farine. Et entre la farine, je mets la levure chimique. غادي نبدا ندير فرينه تدريجيا بشويه بشويه. وغادي ندير داك 7 غرام ديال الخميره الكيماويه. غادي نبقى بحال هكا حتى تجمع لي العجينه. صافي دابا من بعد ما تقادات لي العجينه غادي ندير من ديك العجينه واحد الكويره. Je vais faire une petite boule, former une petite boule. Ensuite je vais la tremper dans le blanc d'œuf. غادي نديرها في هذاك البياض ديال البيض، ومن بعد غادي نديرها في اللوز effilé. Ensuite dans mes amandes effilées que je mets en haut et en bas. صافي تنبقى بحال هكا غاديه بشويه بشويه.
je continue petit à petit à faire mes boules. Pour faire un travail propre, vous pouvez faire plusieurs boules, les mettre dans le blanc d'œuf et ensuite les mettre dans les amandes effilées pour travailler proprement et rapidement. البنات باش ما تضيعوش الوقت ديالكم، من الاحسن ديروا كويرات وحطوهم في البيض ديال البيض ديالكم، ومن بعد عاد ديروهم في اللوز. صافي غادي نبقى بحال هكا غاديه حتى نسالي ان شاء الله، وغادي نرجع معكم. غادي نبقى غير بشويه كيف ما قلت لكم. من الاحسن ديروا بزاف ديال الكويرات باش يبقى لكم اللوز ديالكم نقي، وداك البيض حتى هو يبقى بروبر ونقي. صراحه هاد الكاطو تيجي زوين وتيجي هشيش، نتمنىكم تجربوه. راكم شفتوا الخدمه ديالته ساهله صراحه، ما صعيباش، و تعطي تبارك الله، تعطي بزاف. تعطينا كميه كثيره. Ces petits gâteaux, ils sont vraiment très simples, comme vous avez vu. Très simple à faire. Voilà, une fois fini, je forme des petits trous au milieu. دابا فاش ساليت هاد الكويرات كاملين، تنشد الصباع ديالي وكندير واحد تقيبه من الوسط، كنبقى غاديه بحال هكا كاع على الحلوه ديالي حتى تنساليها، وغادي نديها للفران لمده 30 دقيقه تقريبا، 180 درجه. Mes petits gâteaux, ils sont cuits. Je les ai mis au four à 180 degrés pendant 30 minutes. Ils ont bien doré. Une fois qu'ils ont bien doré, je vais prendre du miel. Il faut qu'il soit chaud. Puis je vais mettre à chaque fois une cuillère à soupe de miel par-dessus. البنات دابا ها هو الحلوى المشوك ديالنا طابت، وتنهز العسل وتندير معلقه كبيره ديال العسل في المشوك ديالي، تندير معلقه كبيره ديال العسل وهو سخون. دائما ضروري خصو يكون المشوك ديالكم سخون وانتم تديروا ليه العسل باش يشرب داك العسل. Il faudrait mettre le miel, comme je vous ai dit, petit gâteau, il faut qu'il soit bien chaud, qu'il sorte encore du four et qu'il soit encore très chaud pour mettre le miel. Voilà, comme ceci. Pour quelle raison on met le miel juste après l'avoir sorti du four? Pour que le miel imprègne bien le petit gâteau. Voilà, je vais continuer comme ceci. صافي دابا فاش ساليت غادي نجيب هاد لي fruits confits ديالي. Une fois avoir fini, je prends mes fruits confits que je place au milieu comme ceci. Vraiment, vous avez vu, ça a été très simple,
très facile. Et comme je vous dis, vraiment, c'est un délice. صافي البنات، انا دابا غاديه تندير في هاد الفواكه الجافه من الفوق. ماشي بالضروره ديروا الفواكه الجافه، تقدروا ديروا غير كاوكاوه من الوسط ولا لوزه ولا المهم اللي عندكم. بصراحه هاد الحلوه، هاد المشوك هذا تيجي غزال وزوين. صافي البنات، هنا دابا ساليت المشوك ديالي كما تتشوفوا، تيجي محمر وطيب كله غزال، تيذوب في الفم. تنتمنى هذا الفيديو يعجبكم، تنشكركم بزاف، وكيف ما العاده كيف ما تنقول لكم ديما ما تنساونيش باللايك وبالبارطاج الى الفيديو الماجي ان شاء الله. Et voilà, mes petits gâteaux, ils sont prêts. J'espère que cette recette vous aura plu. N'oubliez pas de liker, de partager. Merci beaucoup et à la vidéo prochaine.